اسان جو جسم ئي سهڻو مٽيء جو ڍير ٿي ويندو. اسان جو جسم ئي سهڻو مٽيء جو ڍير ٿي ويندو. پرين پيارن کي پوء پيارو وري ٻيو ڪير ٿي ويندو. هي محبت ۽ مٺيون ڳالهيون اٿئي سڀ عارضي جاني. هي محبت ۽ مٺيون ڳالهيون اٿئي سڀ عارضي جاني. هي سهڻن جون سٺيون ڳالهيون اٿئي سڀ عارضي جاني. زمانو ائين ئي هليو آهي ائين ئي هلندو. زمانو ائين ئي هليو آهي ائين ئي هلندو رڳو ڳالهيون آهن باقي ڪوئي ڪنهن لاء ناهي مرندو. پوري ڌوري جڏهن ڪانڌي موٽي ايندا تڏي تي هن. پوري ڌوري جڏهن ڪانڌي موٽي ايندا تڏي تي هن. وڏا ٽهڪ وڏيون تاڙيون لڳائيندا تڏي تي هن. وڏا ٽهڪ وڏيون تاڙيون لڳائيندا تڏي تي هن. وري جي ڪل ڪو پڙهندو. وري جي ڪل ڪو پڙهندو هوندي هڪ منٽ خاموشي. وري ساڳيون ڳالهيون هونديون وري ساڳي سرگوشي. تون ڪير آن ڪير هئين ڀائو. تون ڪير آن ڪير هئين ڀائو شايد ارشاد هوندين تون. مرڻ کان پوء ڪنهن کي به نه ياد هوندين ڀائو. حياتي مختصر آهي چڳي وٺ پيار جا داڻا. حياتي مختصر آهي چڳي وٺ پيار جا داڻا. وقت جو وڻ پيو وڍجي تون ٿوري سوچ ڪر سياڻا. هي ڪوڙو شان ۽ شهرت ڪندي ڪاڏي ايڏو پيسو. هي ڪوڙو شان ۽ شهرت ڪندي ڪاڏي ايڏو پيسو. ڪڏهن به ڪونه لڳندو آ ڪفن ۾ يار ڪو کيسو. هڪڙو قارون هوندو هو جنهن وٽ وڏو خزانو هو. هڪڙو قارون هوندو هو جنهن وٽ وڏو خزانو هو. هڪڙو فرعون هوندو هو جنهن جو هر پل سهانو هو. هڪڙو نمرود هوندو هو جنهن جو ڪا بادشاهي هئي. هڪڙو نمرود هوندو هو جنهن جي ڪا بادشاهي هئي. مري ويا سڀ اهي جن جي الڳ پنهنجي خدائي هئي. هي آڪڙ هي وڏائي هي جواني يار جهوٺو اٿئي. هي آڪڙ هي وڏائي ۽ جواني يار جهوٺو اٿئي. ڏئي ڪو پيار جو پاڻي ڀلا پوکيو ڪو ٻوٽو اٿئي. جي پوکيو اٿئي ته پوء ان جو ثمر ٻين کي ٻياڇي ڏس. جي پوکيو اٿئي ته پوء ان جو ثمر ٻين کي ٻياڇي ڏس. ضرورت ڪنهن کي آ هتڙي ڪڏهن اهو به جاچي ڏس. ضرورت ڪنهن کي آ هتڙي ڪڏهن اهو به جاچي ڏس.